اٹی جالا کپتا، تو بزا چے چارگے ناکو؟ ناکو تئی پتیڑے۔ اوشتا۔ ابھی ناکو اکوش پڑتے۔ اوشتا۔ اوشتا۔ طاہر، انگریزی ککڑے، انگریزی۔ سک مڑوکے سک۔ اے بلکہ ککڑے نہ۔ گڑا چی؟ شیرے شیر۔ ما اڑے شیر ککڑے سمجھتا۔ یعنی مطلب شیرے پیمے ککڑے، شیرے پیما مڑی شیرے۔ دو ماہ پوجی ٹریننگ داتا۔ پہلے روچا دیست من زانت، اے انچے ونچے ککڑے نہ۔ اے مڑی پورا بروسلی، بروسلی۔ پتے پیرن لولیاں دزن تو با کناں۔ بادام و کشمش وتی مرگا کناں۔ تو منا 1000 کلدار بدے، من ترا انچیں دوائے بنائینا دیاں، تئی مرگ ساہ داں، بلے آکاڑے یل نداں نرو۔ چے گوشگے تو؟ برے، مرگا تیار کنے۔ چلو برے۔ ہاں، اے مرگے تئی؟ ہاں، اشیا دیستا اے حالی؟ اشیا شرمندگی آکاڑے مزو میا۔ اے چے گوشگے؟ اے تئی سرا سوچاں، مرگ زانا گیت نہ کاں۔ من گندے یار، منی مرگے کلاک زیرگے۔ مرچی بس ء ہمکا۔ شاہد جان، کیپیٹی ٹریل بیگ ایں۔ تو دعا بکن کہ ما اودا سلیکٹ بہ باں۔ سعید، تو آرام ء سرا سلیکٹ بہ۔ ترا خبر تئی لیب ء چارگا واسطہ مردم کجا کجا چہ کایاں۔ انچو کہ یک تئی مزنیں فین من۔ ڈاکٹر صاحب۔ او باز ٹائم بیت ما تئی لیب ء چارگا۔ ڈاکٹر صاحب، تو ایک صرف منا کیپیٹی سلیکٹ بیگا بیل، گڑا بچار۔ او سلیکٹ تو بے، پرچا کہ تئی پیمیں پلیئر سجے کراچی ء نیست۔ دیمے ماہ ٹرائل آں، تو وتی بھرپور تیاری کن۔ ہاں ڈاکٹر، ما یک کمیں سفارشی جناں۔ پیسر بھی ٹریل بیتگاں، من ٹریل دا، بلے چے بیت؟ ہما سفارشی سلیکٹ بیتاں، مارا سائیڈ ء نندارینت۔ تئی پرواہ مکن، کیپٹی ء را انچیں سلیکٹرے رستا کہ آیانا سفارشانی سرا سک کنت انت۔ آ لیب چاری پرچی نہ چاری۔ تو وتی محنت ء بکن، انچو کہ علامہ اقبال ایک شعر ہے، باندھ کمر کیا ڈرتا ہے، پھر دیکھ خدا کیا کرتا ہے۔ پادا وتی سرینا بند، گڑا بچار اللہ تئی واسطہ چے کنت۔ ڈاکٹر صاحب، اللہ بکن کہ تئی ہبر سچ بہ باں، بلے دو گنوک منی لوگ ء است انت، من لیب ء نئیلاں، من ٹینشن داتگی۔ گنوک؟ ابھی تئی لوگ ء؟ من نہ سمجھتا یار۔ یکے منی پت، یکے منی برات۔ پشری من کارا چہ کایاں، مردم اشانی شکایت ء منا دیاں۔ برات ء نار ء سنگت ء گون انت۔ نیکے کاں، پروساں گوں مڑینی۔ پت ء، پت گوشی من جوان آں، من سیر کناں، کسانیں کسانیں چکاں گوں اٹی ء لیب کاں۔ من نزاناں من چے بکناں، اشاں منا باز پریشان کتا۔ پشری ء کار ء بھروسہ وانے، مرچی ء باندا نے۔ اشان اللہ تعالی عقل ہوشے بداں۔ آڑے دلجان، مردم تئی شریں رنگ ءِ سرا سچاں۔ پمشکا گوشاں کہ تو پیر ئے۔ تو کجانگا پیر ئے؟ سورگیں ورنا تئی سرا مبا پروا۔ سورگیں ورنا تئی سرا مبا پروا۔ سورگیں ورنا تئی سرا مبا پروا۔ بھائی جان، اشی ءَ بھی استری کن۔ تو منی پس ئے؟ نا، نا، نا۔ ما تئی پس نیاں، ما تئی براساں۔ اے ہبر ادا کتا، ڈنا مکنے لالے۔ ما تئی براساں۔ ابا، تو نا ککڑی کدی سدرے؟ منی پشری کمائی ءَ اے گس وا نیلی۔ یکے تا وا اے گس بھی واما چیر داتا۔ مرچی نہ باندا ما ادا چہ بھی کشگ بئیں۔ تو گس ءِ گماں بل، آئی واسطہ من وت چیزے کناں۔ سجناں چہ ساری ما یک سورے کناں، شمئے واسطہ ماسے کاراں۔ نہ لوٹی مارا ماس۔ شما دعا بکنے، ما کے پی ٹی ءَ بلگاں۔ اودا منا شریں پگارے رسے۔ ما اے گسا وتی واما چہ آزاد بکناں۔ ہمرو سوب سرا تئی کڑکڑ۔ مردم شریں گپے کا سوب سرا۔ دائڑا منی رومالا۔ نہ لوٹی استری۔ سچے سوب سرا موڈ خراب کو۔ اے دو بچکاں چہ شترا ما ہرے بگتگا۔ ہاں، چائے والا۔ تئی چاہ چلہ اے نا، کمو زار مان دے، بورش۔ صبح سرا زارا منی سرا کشگ ئے، مزن تئی سانگ پروشتا۔ ہمیش شریں گپے۔ سانگ سورے مردم گپے کا صبح سرا، زار گپ نہ کن۔ منی اکی بچ ہمیشے۔ نہ ناز ایشی سرا۔ شمئے دوئیں گنوکاں گوں سرجنگا من بھی گنوک بئی۔ ایشیا چہ سارے من گنوک بہ بی، من روگوں۔ شمئے دوئینانی جنگ ہندوستان پاکستان ءِ جنگ انت۔ اے جنگ کدی فیصلہ نہ بی۔ آرت دے، آرت زیرا نان دے، نان زیرا جو دے، جو زیرا۔ بدے اللہ ناما فقیراں، خالی مکان، خالی مکان، نیکیاں وتی گار مکان۔ آرت دے، آرت زیرا جو دے، جو زیرا نان دے، نان زیرا۔ خالی مکان، خالی مکان، نیکیاں وتی گار مکان۔ بدے اللہ ناما فقیراں، بدے اللہ ناما فقیراں۔ بدے پیسہ دے، پیسہ زیرا۔ بدے اللہ ناما فقیراں۔ بدے اللہ ناما فقیراں۔ اڑے تئی کرا انچیں کریم ءَ جو آئی ءِ جنگاں چہ مردم دو سے روچ ءِ توکا اسپیت اسپیت بہ تری۔ واجہ دلجوان، منی خیال ءَ تو وترا رنگ بجنائین۔ اسپیت گوشے، سور گوشے، سبز گوشے، گلابی گوشے، ڈسٹمبر گوشے، آئل پینٹ ہمشاں چہ پسند کن، وتی دیما رنگ جنائین، تئی واسطہ بہترے۔ اناں اناں، یک کریمے درتا جو ہپت ہشت کریم ہور بئی، یک کریمے ہستے، ہمے کریم منا لوٹی۔ آہاں، آ ہپت ہشت کریم نئے، آ پنچ کریمے۔ اڑے بارے پنچے ششے دائے ہمیشیا بدے یار تو۔ بدے تے جلدی۔ ہاں، چے لوٹی؟ وائے، ایشی ءَ ٹی وی ءَ چے؟ ایشی ءَ ٹی وی نئے، ایشی ءَ وی سی آر اے۔ سر رو۔ 80 روپی بیتا۔ ہیلو بھائی جان، بوتلے بیار گوں مرنڈے۔ یک منٹے صبر کا۔ یک منٹے چی؟ منا تو گھنٹہ صبر استیں۔ اے مردا چہ سنبھل، منی ہیال ءَ دزے۔ اڑے چی گوشگا؟ چی گوشگا؟ گوشگئے، اے ماشاءاللہ کئی چکے، چو نورا چہ دیم ءَ پلٹگئے۔ انچو گوشتی، ہاں؟ ما زانا دروگ بندگاں؟ اڑے ہبرا اشکا، تئی بوتل، تئی دوا، تئی کریم۔ اڑے آئیگوں، من پدا آئیگوں۔ ہلو، چی چارگ ئے؟ ارے؟ چی اڑے، تئی چی مسئلہ ہے؟ گم کو وتی شکلا۔ تو اڑے چو بولڑیانی پیما جمپ جنگا دیوال سرا، تو کئے؟ ہاں؟ بگو منا۔ تو اڑے برو وتی کارا کن۔ منی زاگانی ماس ءِ مسئلہ ہے۔ منی بھی لوگ ءِ مسئلہ ہے۔ ما اتوں، ما تو شکر رندا تو شکر ہے۔ تو شکر رندا اتکگے، ہاں؟ بیا منی لوگ شکر باز است، بیا۔ منا شوگر ہے۔ شوگر ہے؟ شوگر ہے، شوگر ہے بھی علاج است۔ اناڑے، اڑی، کجا برگا؟ منا کجا برگا؟ اڑے، یلدا، یلدا، اڑے، ترا گوشا۔ اڑے، یلدا نا، اڑے، گیٹ پچ کا۔ ہلو، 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 ہلو۔ کشتے اڑے، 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 گتی۔ یلدا، اڑے، یلدا۔ اللہ، اللہ، اللہ۔ منا معافی، معافی، قسم۔ بلا کشت اڑے منا۔ پتا، دل جوان پتا۔ مرچی اتکگے زندگا شتگے۔ دوبارہ کاتی موت بھی دا۔ تم ٹھیک نہیں کر رہے، پر تمہیں نے تو کہا تھا، جب کوئی پیار میں ہوتا ہے تو کچھ صحیح غلط نہیں ہوتا۔ All is fair. اور اگر آج میں اپنی ماں کو سمجھ سکتا ہوں تو گھبراؤ مت، کل تمہارے پیرنٹس تمہیں سمجھ جائیں گے۔ بگوش بارے تئی کار چون روگ ءَ؟ سئے مئے کدانگا کار استیں۔ گڑا آئی ءَ رند تو چے کن ئے؟ منی وتی سمجھا نیگ ایں۔ کیپیٹی ٹرائل بیاں، گڑا چارے چے کنیں۔ ککڑی بارے کارے نہ؟ کجا یار شاید طاہر نہ پسا کار بکتیں، مرچی ما اے حال ءِ توکا نیتگ اتیں۔ سعید جان، تو پریکٹس ءِ بارے ءَ سوچ، میچ سر ءِ سرایاں۔ اے دونانی بارے ءَ مہ سوچ، اے دونانا بل۔ شاید جان، اگہ اے رندا من کیپیٹی ءَ سلیکٹ نہ بوتوں، گڑا من لیب ءَ یل دیں۔ اے گریبی ءَ لاپ دگہ شوق یکجاہ نہ باں۔ سعید، تو سلیکٹ وا بئے، بلے لیب ءِ یل دئیگ ءَ ہبر ءَ مکن۔ برے۔ برے۔ سعید تو بلے من وت دئینے۔ یل دے من وت دئینے۔ اڑے رحمت بیا، تو منی گیٹ ءَ پروش ئے، تئی وتی گس ءَ درآمدے ودہ تو نئے۔ واجہ سلام علیک۔ وعلیک سلام جی۔ بیا، بیا۔ واجہ بدے حالاں۔ ارے چون ئے تو؟ من جوڑ و ڈڈاں رحمت۔ تو بگو، تو پدا وتی پنت و نصیحت گون آتکگئے؟ آ دلوش، بگو بارے، تو ترا دشتار رست نہ رست؟ کجا رحمت جان دشتار ملی با؟ ما درستیں دروازگ پٹتاں، بلے کسے وتی جنکا دئیگا تیاری نہ۔ ہائے ہائے، بچار آنولا، رشتہ دریائے لمبا گوں سریگاں گوں لوجری بی۔ ترا مردم بارے چیا وتی زاماس نہ کناں؟ ہمے گوشگ کہ تو پیر ئے۔ تو وت بگو، ما انگتا کجا پیر اوں؟ پیر یا دگہ دمبے پریں دلوش۔ من ترا مدام گوشتا، یل دے اے کریمانی چکرا، وتی زاکانی ہیالا بکن، باندا نزور بہ کپئے، ترا ہمے زاک تئی کوپگ بنت۔ گڑا ما ہم ہمیشانی واسطہ ماسے آرگاں۔ تو چیا نہ گوشئے دلوش؟ تو وتی واسطہ جنینے کارگئے۔ اے عمرا آ وشی کہ ماسگئے کوپگا کنگے، آ دگہ سورا نہ انت۔ تو وتی زاگانی واسطہ ماسے نہ، ماتوے کارگئے۔ یاد کن منی ہبرا دلوش، ماتو کدی ماسئے بدل نہ بیت۔ تو مدام منی سرا شک کنئے۔ تو برو منی واسطہ چائے بیار، پیر مرد۔ پیر مرد تو ئے۔ زانا اے ہوٹلے؟ تو چائے شریں جاگہ درگتا۔ اللہ، اے گھٹنے درد مارا پوست۔ ہے ہڑے ہے، پیری کئے ہزار ویلا، دست پاد لرزاں وتی میلا۔ مرد گوشی انگا من پیر نہ اوں۔ مردم زانا اللہ ءَ یاد مکن۔ وئے۔ پنڈگا دے ناکو۔ ناکو تی پتے پیرمرد۔ اجا منی کودک پنڈگا دے۔ اے عمرا انگا تو پنڈے؟ گڑا کجام عمرا پنڈا؟ برو کار دندا بکن۔ من تئی کرا پنڈگ لوٹگوں، سوج نہ لوٹگوں۔ اچھا، تو یک گپے منا بگو، تو روچے چکا کمائنے؟ 5000۔ زانا تو کائے منی ہوا؟ 5000؟ 5000 والا دیمے ترا گون نہ۔ تو اڑے پنڈگا بدے۔ اڑے معاف کن، کلا گون نے۔ دروگ مبند، ترا کلا نا، ترا پیسہ گون نے۔ بزور اے پنچیا، برو منی طرفاں چہ چائے ور۔ برو جاندم بو، شوم، اروکی پکیر۔ نورے ناکو۔ ناکو تی پتے۔ نورے ناکو۔ تی پتے۔ ناکو۔ تی پتے ڑے۔ ناکو۔ تی پتے۔ ناکو۔ ناکو تی پتے۔ گھنٹہ۔ خیر، حالاں بدے بارے، تو زورے تی مرگ زورے۔ اڑے ما جوڑ ڈڈاں۔ منی مرگ جوڑ۔ تئی مرگ ءَ را چی بوتا؟ زی وتی مرگ چو جنگ ءِ واسطہ تیار ءَ۔ دوشی شپ رنگو اتہ منی لوگ ءَ۔ من گوشتے یک انچیں دوائے دیاں، ہمو آتوار تئی مرگ آکاڑے ہیرو بنی۔ من گو گڑا انچیں گپے۔ گڑا ہمے دوا کئی کرا استے؟ رنگو گو منی کرا۔ من گو بدے ہمے دوایا۔ ما لالچ آتو۔ 200 روپیے دوا زو، ککڑا را وارنت۔ سبی نے پاتو، ککڑ چو ٹن ٹریتا، نسوری۔ رنگو کئی پسے ککڑی ہے؟ تو آئی ءَ براتے؟ آئی مرگا روچ مروچی تک میڑے نہ کٹتا۔ منی دیما بلائیں ڈینگے جا۔ من گو زاناں مزنیں حکیمے۔ ادا منی پیمیں مرگ بازا؟ نے استاد۔ اے رنگو منگوانی ہبرا میا۔ اے ترا ٹگا نا۔ تئی پیسیاں پلاں۔ طاہر، ترا ہبرے بگوشی، تئی پس، تئی براس، تئی مرگے کشگے رندیاں۔ تو پسا بگو، تئی پس ترا سور داں۔ وہدے تو سور کنے، تئی جنین ترا، تئی مرگا سنبھالی۔ تو وہدے ادا نہ بے، تئی مرگا دانے آپے وداں۔ تو راست گوشگا نون؟ اور 100 ارب ڈالر خدا جانے کیوں مانگے چلے جاتے ہیں۔ شاید ان کے علم میں نہیں کہ امریکی صدر اوباما افغانستان میں توقعات سے کہیں پہلے ایک انتہائی بدترین صورتحال سے دوچار ہونے کے قریب پہنچ سکتے ہیں۔ اس سال 27 مارچ کو وہ ایک اہم پاک اسٹریٹجی کا اعلان کرتے ہیں، مزید فوجیں بھیجنے۔ شاباش۔ ما بھی ہمے سوچتا ہوتا سورے کنگ لوٹی۔ شمارا ماس ءِ باز ضرورت ہے۔ ابا من تئی نہ، من وتی سورے ہبرا ہوں۔ ہاں؟ طاہر جان، سورے واسطہ یک جنکے لوٹی۔ جنک تو انگا بالے درگتا؟ جنک ابا من درگتا۔ ما اکا کرنے پٹگا منا جنک نہ رستاں۔ ارے آ کئی جنکے؟ ابا من وتی جمعہ مسکتی نے۔ ہاں۔ ہمشی جنکے۔ ہاؤ، ہاؤ، ہاں، جمعہ مسکتی جنکے۔ ارے رے، اے مرد منا انکار نہ کن۔ شمئے دونانی دماغ تو خراب نہ؟ گسے حالاتاں بچارے، دو ٹیمے نان ما مشکل سرا کنے ورے۔ شر لگتا سورے، گس مئے وامانی چیرا ایں۔ ناکو عبدل کدی بھی کہ مارا ادا چہ کشی۔ شمارا اے چیزے پکر و احساس ہستے؟ کار دھندہ و اشرا نی، دگرے نیانی ادا کارے کوار کنے تے۔ بے وقوف، سورا را کار دھندہ کو چہ کار؟ اگہ سورا را کارے گما کار نے، دگرے نیانی کارے کنے تے کجا؟ خاموش، اٹی میں سانگ سور گپ بھئی، تئی کٹ کٹ شروع ہاں۔ تو گپا گوش دار، مرچی بیگاہ رو گئے، تو ہوں آئے گئے۔ بچہ برو، تی ریشا بنائیں۔ ابا، رہیں بیگاہ انشاءاللہ۔ ہاں بھی منی خیال وتی ریشا بنائے نا کمے، بلکہ ضرورت ہے گپ۔ شما مارا رسوا کنے مرچی۔ بے فکر بو، جمعہ مسکتی منی دوست مردمے۔ ابا تئی سنگ روگی آئی ہے۔ ابا منی۔ اور آئے را چیا جلدی ہے؟ شما جلدی بیائے نا۔ اڑے آئے گا۔ السلام علیکم۔ السلام۔ وعلیکم السلام۔ ناکو دلوش چون ئے تو جوڑ؟ خبردار کہ منا ناکو گوشتگے۔ واجہ دلوش منا ببخش۔ تو حالاں بدے، تو کجا انگو روگے دوئیں بچاں؟ واجہ مرچی ما اے وتی بچے طاہر ءِ گڑا منی سانگا روگے نا مرچی۔ ایشی سانگا روگے۔ اے ککڑی تو سانگا روگے۔ برے اللہ شمے مالک۔ ابا جانزیب، برو ابا چا گیٹا کہیں۔ قبرانی ٹیما بھی آرام نے، بارے کہت۔ بس ہمدئے؟ ہاں، ہمدئے۔ ابا۔ ہاں، ہاں۔ ککڑے ٹہٹینی۔ ککڑا تو بل، تئی سانگا اتکگیں۔ ابا من گوشی سانگا بل۔ سانگا گڑا چونکا؟ تو اے ککڑا لوٹ نا منی واسطہ جنگا میڑینی نے۔ سانگا ما وتیا کناں۔ گڑا ککڑا ترا دئیں۔ شما چے سک سکی ہے؟ بلے، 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 بلے۔ السلام علیکم۔ علیک سلام۔ واجہ چے حال ہے؟ جوڑے؟ چون ہے؟ جوڑے؟ السلام علیکم۔ واجہ بیا ادا نندے۔ منی سرا منند، ادا مند۔ جوڑے؟ جوڑے جمعہ خان، جوڑے؟ جوڑے واجہ، شریا جوڑے؟ وش شکر ہے، اللہ کرم ہے۔ ابا جانزیب، برو مہمانانی واسطہ چاہ آپے بیار۔ برو ابا۔ واجہ جمعہ خان، بارے وتی مشکت بارا بگو مارا کمے۔ واجہ، مسکت مسکتے یا، مسکت ئیگاں تو جست مکن۔ شیکا منا گو، تو پاکستان ءَ مرو۔ ماما، مسکت ءَ ککڑ آ؟ تو بل اشرا۔ ہاں واجہ، ما ہمے گپ ءَ اتوں۔ مسکت واقعی مسکتے ءَ۔ منا شیکا گو پاکستان ءَ مرو۔ بلے من چے کناں؟ ہیڑے وطن۔ وطن وطنے واقعی۔ من گو منی کس راج ہمودیں، منی چک ہمودیں۔ من چون مروں وتی ملک ءَ؟ بلے من نزانت ما پاکستان ءَ اے حال بیاں۔ ما ہمودا مسکت ءَ جاگہ کتگ ات، ہمودا وتی گزر بسرے کتگ ات۔ تو بل دلوش اے ہبراں، تو منا بگو تئی زاگ چے کاروبار ءَ؟ او جمعہ خان، تو گوشگئے کار ءَ، کار ءَ اگر سیر پکرتگا، سولو بدلو سیر کرتگا۔ منی سعید جان استیں۔ کار ءَ، کار ءَ، چے گوشے، ہمے پیشری ءَ۔ یکے منی واجہ طاہر جان ءَ۔ آ وا سجے روچا ککڑ میڈینی۔ بلے منی پیمیں استیں قابلی، لائقی منی بچن تو کنے۔ دلوش، تو منا بگو، تو منی غریبی گسا ہیرے اتکگے؟ واجہ، ہبر ہمیشیں کہ مردم ءَ را زندگی گوازینگی بی۔ زندگی ءَ چہ مردم واسطے بیزار و نہ بی۔ ہبر ایشیں جمعہ خان، ما تو ہمے وجہ ءَ مردم زندگی ءَ گوازینگ بی لوٹی۔ اے منی بچ استیں، بے ماسی چورواں گرداں۔ مردم سانگ سورے بارے بی پسوچی۔ ما سوچی باندا اے بچ میرا رواں، منی واسطہ کئے بی۔ ما اتکگوں پہ سانگیا، سانگ و سوریا، تئی کرا۔ تو منی دوستیں مردمے ئے۔ من گوں برواں نزیکیں گسا۔ او واجہ دلوش، سعید تئی بچک باز قابلیں لائقیں بچکے، ہوں شریں بچکے۔ نا، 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 جمعہ خان، سعید ءِ ما گپا نہ۔ سعید ءِ آروس ءِ سانگ ءِ ٹیمبے ہستے انگا۔ انا دلوش، اے ککڑی ہم وتی زاماس نہ کنین۔ نا، نا، نا۔ تو سرپد نہ بیگ ئے منی گپا جمعہ خان، سرپد نہ بیگ ئے منی گپا۔ من نا ایشانی ککڑی ءِ بارہ گپا نہ ما۔ سانگا ککڑی ءَ نہ لوٹگوں۔ دلوش۔ ہاں واجہ۔ بچک وتی دوئیناں۔ تو سانگا کئی واسا اتکگے؟ جمعہ خان، گپ ایشیں، ما استیں، تئی استیں، زاماس بیگا اتکگوں۔ ابا تو مارا لجے دا۔ بچا بیا چایا بر۔ اکریں پیریں مرد، دو بچے پیس۔ ہتے منی دا سانگے لوٹگا گسا۔ پادے سلے سرے موزے، پادے خبریں۔ زنے سانگے لوٹگا اتکے۔ درائے منی لوگاں چی۔ درائے۔ ابی ابا جنک لوٹتا چو زار گتا۔ ککڑ بلوٹتے شی وہ بارا کشتا۔ چی گو؟ وشتے شما۔ اللہ، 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 اڑے منی گڈ، اللہ، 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 اللہ۔ طاہر اڑے بگری، بچائے نڑے طاہر۔ اڑے مسکتی چو سک جنا۔ اکریں بلائیں پیریں مرد مرتے وتی آروسی ءَ، ہرکا وتی زاگاں سور داں۔ درائے! اڑے جمعہ خان، ایشی مطلب ایشے من تئی طرف ءَ انکار بہ سمجھی؟ اکریں بلائیں پیریں مرد وترا احمقا کرتا۔ شر کو ناکو شمارا کش۔ تو اود ایشی سانگ اشتگے، ترا چی ضرورت وتی سانگ چی ہبر کرتا؟ تو ابا کسان نہ نو، تو اے پہ حرکت مکن، تو مارا اود لجے دا ناکو دیما۔ تو اکرے گپے نہ کرتا، گپے تو ما۔ برے، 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 برے۔ نماز چٹتا، پیرے مرد۔ ناکو مارا کشتگا جان بچے۔ ایشی سانگ نہ لوٹتا، ہمے وقت زارے۔ چوڑے ناکو، بچے سور کدی اے؟ ناکوڑے سرا حال داتگا نوں من وڑ نہ۔ تو وا ساری سومی چتگا سور۔ سور واسطہ تو سومی چتگا سیاہ زبان۔ ابا جلدی برے، ابا بٹ دل دے۔ پیرے مرد، عیدی ہے۔ یلدے ابا، یلدے نوں۔ آ مہمان آ سومی۔ بدے اللہ ناما فقیراں، بدے اللہ ناما فقیراں، خالی مکان، خالی مکان، نیکی وتی گار مکان۔ بدے اللہ ترا سبز و آباد بکن۔ بدے اللہ ناما فقیراں۔ واہ۔ چیے؟ ارے ناکو دلوشی لوگ کجا ہے؟ اے گلی ءَ برو۔ واہ، ناکو دلوشی لوگ کجا میں؟ آ دیما۔ اڑے نون۔ ہاں بارے۔ منی خیال سبگے نے ما مرگ روچے سرا بستا۔ سبگے مرگ تو روچے سرا بستا؟ تئی دماغ خراب ہے۔ بلے چیا؟ ما گوشتا بلے پکا بی۔ کانٹا مانٹا اثر نہ کناں۔ تو وہ مرگے دیما سیاہ کنگے۔ پادا برو مرگا بیار۔ ککڑ ہمیش ایں، گڑا گس بھی ہمیش۔ کئے اڑے ٹیم ءَ؟ برو گیٹا بچار کئے۔ ہاں، برے تو کئے؟ منی حیالا ابا، تو منا نزانے۔ ہمرو اخبار ءَ زانا تئی پوٹو کئے من ترا بزانی؟ ہاں، تو گڑا منا گسا نہ نندارینے؟ انا۔ شریں بیا۔ واجہ منتوار آں تئی۔ نند ادا۔ ادا نند، منی جاگہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جوڑ ئے با؟ جوڑ ئے۔ ما و ترا گوں مرگا بیار۔ اے تو چی آرتا؟ اے مئے مہمان اے، ما رواں مرگے آرگا۔ اچھا، مہمان اے۔ مرگا کار زانا مہمانی کن مارا۔ ہاں؟ تو چیزے گو؟ انا، انا، ما وتی گپے آتوں۔ ہاں ناکو، حالا بدے تو کجان چی آئے گئے؟ ٹکے و ترا مزنے گو۔ ابا، ما شادی کورا چہ آئے گو۔ منا پٹے آپ بدے۔ ارے، تو شادی کورا چہ ادا آپ ور لگتے؟ شادی کور ءَ یک کسے کور تچگیں، درستیں آپ تو یل داتگاں، آپ ور گئے داتگے۔ انا ابا، انا، ما ناکو دلوشی گندگا اتگوں۔ ابا، اے کئے؟ اے ملکموت اے۔ بلے ترا چی کار؟ اے کئے، آ کئے، اے کئے؟ تو شادی کورا چہ اتکگے، تو منا بگو کہ تو کئے؟ ابا، منی نام حیر محمد اے۔ تئی پس وقتے آتا شادی کورا، گڑا منی کرا آتا۔ آودی تو پسرا گون بوتگے، کسانیں زہگے بوتگے، نوں تو رستگے، منا پجا نیارے۔ اے مرگ نہ زبریں مرگے۔ 2 ماہ پوجی ٹریننگ داتا، انگریزی مرگے۔ گڑا اشتا گوشت ہم باز۔ شی چم تئی مرگا سکاں۔ اے اگر ادا بوت، تئی مرگ کلٹی۔ تئی پسا منا گوشتا، وہدے تو کراچی ءَ کائے، گڑا منی گسا بیا، من ترا مرگے مہمانی کنی۔ چے کاکا، مرچاں مرگانی توکا انچیں بیماری درتا، ہر کسا کہ مرگے گوشت وارتا، درست مرتگاں۔ من نہ لوٹی کہ تو مہ مرے۔ با، تئی پس دلوش کجیں درائے نہ بی؟ پس؟ پس ما دیرے گس یل داتا شتا۔ ما بھی ہمیشہ درائیگی اتیں۔ گس ما با کرتگا نا۔ شرے نون تو ڈکا بند گڑا رہے۔ برے۔ نا ابا، شما مرے، ما وت رہے۔ وہدے کہ دلوش شادی کورا اتا، ما دست دلا داشتا۔ ما وت نہ وارتا۔ ما اینگو آنگو کرتا کہ دلوش تکلیف مہ بی۔ ما دلجم بوتگیں کہ مارا جان بیماری گی، مارا کراچی ءَ مردم ہستے۔ بلے نا حیر محمد نا، کراچی ءَ ترا مردم نے۔ شما مندے ابا، من روگا اوں۔ واہ اڑے کراچی واہ۔ کاکا وتی ڈکا بر گو۔ یار منی ہست نیست میں ڈکیں۔ تئی میار نہ، ترا ہمسایگا سرینتا۔ شریں مکرانی وا شو، مئے مرگو ءَ بچے، من تائر کمو ساہ کنے۔ آرت دے، آرت زیرا، نان دے، نان زیرا، جو دے، جو زیرا۔ خالی مکان، خالی مکان، نیکیاں وتی گار مکان۔ بدے اللہ ناما۔ بدے اللہ ناما فقیرا۔ بدے اللہ ناما فقیرا۔ بدے اللہ ناما فقیرا۔ گڑے، انگریزاں کدی بانگ داتا؟ نون، دگہ درستیں ککڑانی پاد اسپیت آں۔ منی ککڑ پرچے سیاہ آں؟ سجیں آکاڑے ءَ پٹ، یک ترا سیاہ پاد نہ ملی۔ سیاہ پاد ہستیں نسل والا مرگاں۔ اچھا، گڑا من بھتام کنگا تو۔ ایڑے ککڑے؟ نا، شیرے، شیر۔ شیرے گڑا برے جنگل ءَ، بلے اسکے شکار ءَ کا، ادا چے کا؟ آکاڑے برے چنے چنے مردم پیدا کا مروچا۔ تو متر، تئی گما نمڑے نہ نے۔ اچھا، آکاڑے چنے چنے مردم پیدا کیا۔ نہ جوڑ ئے؟ نہ جوڑ ئے؟ جوڑ ئے، شکر ئے۔ منی ککڑ بھی جوڑ ئے۔ بس جوڑ ئے نا؟ جوڑوں، شکروں، پت جوڑ ئے، برات جوڑ ئے، منی ککڑ بھی جوڑ ئے۔ جوڑ ئے نا؟ جوڑ ئے۔ تو منی خاندان ءِ کشگ ءِ رندا اتکگ ئے۔ جوڑ ئے، جوڑ ئے۔ کیسا ٹمدا یکی جاگہ اڑتا تھی۔ جوڑ ئے نا؟ اے مردا سمجھن، من اشی جوڑ ئے، مشی جوڑ ہوں، من جوڑ ہوں، منی پت جوڑ ئے، منی ککڑ جوڑ ئے، من پدا اشی جوڑ ئے، مشی جوڑ ہوں، اشی جوڑ ئے۔ چے گوشگ ئے؟ مطلب، اے وارتگیں چرتگیں ککڑے، اے ما باز تیار کتا۔ نون، مردا بگو منی ککڑے گوں مڑے نتے۔ اے جوڑ ئے، جوڑ۔ پارمی ئے۔ نون، اے گوشے پارمی ئے۔ اشی گوشگ ءِ مقصد اشی، تو آکاڑے مرگ آرتا، اشی پارما نی۔ تو پارمے گاما مکا، پارما من وت پر کنا۔ نون، اشرا دو ماہ فوجی ٹریننگ داتا، انگریزی ککڑے۔ یہ چیو یو با میں نے فوجی ٹریننگ کیو ہوا۔ ان جی پیر میں نے جی فوجی ٹریننگ کرے۔ ایڑو ککڑ جیڑو مالک۔ ارے نون، چے گوشگ ئے؟ تو نہ سمجھتے، اے گوشی مرگا دانچے بر، اے آکاڑا سجیں مرگاں غرق کاں۔ بلے تو گھبران ما، اے مئے رندا اشی مواچے آکاڑے بری۔ او دا وقت سے پجے نہیں آ رہی۔ راست گوشے۔ برے؟ چلے برے۔ باندا مواچے آکاڑا صاف کنی، صاف۔ تو باندا مواچے آکاڑا چے بھی؟ کانٹا۔ اسے گڑا۔ منا باز دکھ بوتا۔ ما اشکتا شادمان نا کے ایس بی لیگ ءِ سیمی فائنل آ رہا۔ دکھ وا دکھے، بلے چے کنی، لیب ءَ صحیح کو، بلے پلینٹی آرے داتے۔ اگاں سعید ءِ پیمیں گول کیپر بوتے نا، وہ پنچے پلینٹی داشتی کرتے۔ تو صحیح گوشے، سعید یک باز شریں گول کیپرے، بلے سعید ٹریل ءِ تیاری کنگ ءَ۔ کے پی ٹی ءِ ٹریل بیگ ءَ، منا لگی سعید لازمی سلیکٹ بی۔ ارے، اے ناکو کئے؟ امروچ ادا چہ گوزی۔ اے ناکو امروچ ہمے ٹائم کا، اے دکان دیما کئے اوشتی۔ جنکانی کالج ءِ چھٹی ءِ ٹائم کا، گڑا رو ہمودا۔ اچھا، یا مرچی گڑا اشی واسطہ دوائی ساز۔ وئے کمے آستی جت پیپڑا درکاینت وا۔ آڑے چیے تو جنکانی دمبا ئے؟ ترا اڑے لج نہ کن۔ اڑے ما اچو چکرگا تو، چکرگا۔ اچھا، اے چکرگا تا۔ ہاں، اے چکرگا تا۔ شرے تو اتے، شرے، شرے تو اتے۔ چکرگا اتگے۔ اڑے، ما سمجھے منی گوارے۔ معاف کن، معاف کن، ہاں، معاف کن، ہاں۔ یا بچا، مانا بچا ناکو را کشت خیرے؟ ناکو را تئی پتے۔ ہاں، منی پتے، ہاں۔ بجلی تیرا۔ اڑے بزگر، اڑے چون چل گیا؟ اڑے برو تئی رایا گر۔ طاہر! اڑے طاہر! یو منی پسے آواز ہے۔ آواز تے من جندے۔ اڑے ابا تو؟ شمارا قبرے کئی پسے۔ شاباش، شاباش طاہر، شاباش۔ ہاں، اڑے کئی پسے؟ منی پسے، منی۔ بس کا ہو سلطان رئی۔ ترا اور تئی ککڑا اور کرے کشے۔ منکاڑے ہوتی شکلا، درا جاتی چلی۔ ابھی منا منی ککڑا دوئے نہ جنا۔ اڑے طاہر! منی وہ مسئلہ ہے نے۔ منی ککڑا بھی جنا۔ ابا، ککڑا مسئلہ ہے، ککڑا بھی جنے۔ براسا، شما وتی کارا پکنے۔ اے فقیرا، اللہ نام۔ دے، پیسہ دے، پیسہ دیرا، آرت دے، آرت دیرا، نان دے، نان دیرا، جو دے، جو دیرا، بدے فقیرا۔ خالی مکا، خالی مکا، نیکی آوازی گار مکا، بدے فقیرا، اللہ نام۔ بدے۔ بدے فقیرا، اللہ نام۔ دل جوان، او دل جوان۔ دل جوان ادا نئے۔ دل جوان لوگا تو جنے آدم نے۔ ہاں، منی خیالا یہ دل جوان بیتے کہ منا رد دے گئے۔ شریں گور، اگر دل جوان کہتے، گڑا تو بگو عبداللہ بیا منی دکانا۔ شریں گورا گوشانی ما۔ دل جوان، او دل جوان، تو ہمدا ئے؟ دل جوان نہیں کجا بھائی؟ ما ہمدا ہاں۔ آ گیا، آ گیا۔ ہاں، مرچی تو دستا اتکے نا؟ پورا 2 سال ہے مرچی ما وتی زرا تئی کرا بری۔ دلا بدار، دلا بدار عبدل، تئی زرا دئی ما، تئی زرا دئی۔ دل جوان، مرچی ما ہچ گوش نہ داری، مرچی ما وتی زرا زوری یا وتی لوگا کالی کا۔ لوگا کالی کنئے ما رئے کجا؟ من نزانی کہ تو کجا رئے۔ آ تئی مسئلہ ہے۔ دل جوان، تئی گسے کاغذ منی کرایاں۔ گپا شریا سرپد بو۔ بلے ہدائے نام منا کمے ٹیم بدے، من تئی زرا دئی۔ دل جوان، 2 سالے تو ہچ نہ داتا، انو تو چے دئے؟ بلے عبدل، من تئی دیما دست بنداں، صرف منا ہفتگے ٹیم بدے، من وت چیزے کناں تئی واسطہ۔ ہفتگے کالی ٹیم بدے۔ شریں دل جوان، ہفتگے مطلب 7 روچ، ہشتمی روچا من کایاں، زراں لوٹاں، اگاں نہ باں، گڑا عزت سرا وتی لوگا کالی کن، گڑا منا مجبور مکن کہ من لوگا چہ تئی سامانا بکشی۔ ہدائے واسطہ انو داں چہ برو۔ منی زاگ کایاں ترا گندا بارے آئینی سرا چے گوزی۔ کریم و پوڈرے جنگے ٹیما تو یہ نہ سوچتا کہ منی زاگ چے سوچاں۔ ہدائے واسطہ من کایاں تئی کرا وت کایاں۔ حق مولا، اللہ تئی دل ءِ مراد ءَ سجنا پورا کا جوان۔ بابا، مواچا یک باز مزنیں آکاڑے لگگی۔ تو دعا کن، کلی منی مرگ پکٹی ہے آکاڑے۔ گڑا تو منا پنڈگ دے؟ چے گپ کنے بابا، پنڈگ مچ۔ بابا، گڑا منی واسطہ دعا کن۔ ابھی کشتا 500 صدی اور دعا کا منی مرگ پکٹات۔ داتگے روپیے۔ یا اللہ، اشی مرگ پکٹات۔ نون، اڑے نون، تو چیا پریشان ئے؟ تو کئے؟ من تئی ضمیر ہوں۔ تو وہ پورا منی رنگ ئے۔ تو کوچرے یا بل، تو بگو چیا پریشان ئے؟ من طاہرہ را گوشتا تئی مرگا بریں آکاڑے آ۔ گڑا برو میڑ آ۔ آئی مرگا من چون بریں؟ آئی مرگا را وال نے۔ گڑا تو منع ئے کن۔ منع ئے بکنے، منی سجے پول پچ با۔ دگہ راہ نے، تو مرگا دوز۔ واہ اڑے واہ۔ اے ٹینٹیں آئیڈیا ئے۔ منی اچے وا منی ضمیر ٹینٹیں۔ اڑے ہو، ہبرا تو اشکاں۔ گٹکے تو وارن۔ مہربانی، باز باز۔ مرچی تو ڈنا نہ بندی۔ منی پس، منی براس تئی کشگ ءِ رندا آں۔ دوئیں ظالم۔ باندا تئی مواچے آکاڑے میڑ ہے نا۔ مرچی ترا چلا بندی۔ جواب، گڈ نائٹ، ہاں۔ میری مکسی، تو بھی ٹیٹے وابے بجا، باندا میڑ ہے۔ اے و منی آچی کچھ نہ با۔ او واجہ، مڑگے واسطہ نہ بنتے، تو ورگے واسطہ بنتے۔ ارے مقصود، تو انگا ہم دے اور سعید میچ شروع ہے۔ اڑے گڑا ما لیٹ ہے وا، جلدی ہو رہے گڑا۔ چون ئے تو دل جوان؟ شکر واجہ ہدا شکر ہے۔ یاد ہے نا ترا؟ چے بارے؟ بلتگے چون دل جوان؟ تو بل ئے، بلے من نہ بلاں۔ باندا تئی ہپت روچ پورا باں۔ پونشی من کائیں تئی گسا زوری۔ چو مکن واجہ، منی زاگ بزگ بیاں۔ اے کجا ننداں، کجا رواں؟ مارا و ادا مردمے نے۔ ہدائی پت بلائے، ہر جاگہ دلگوشی برے۔ ایشانا منا سور آروس دئیگی ایں۔ گس نبی، گڑا منی زاگاں کئے زوری؟ دلوش، اے سونچک ترا لوٹی۔ وام تو زرتا، من نہ زرتا۔ واجہ ہو، من ہرچ پیم کناں تئی زراں دیاں، تئی زراں دیاں۔ السلام علیکم واجہ۔ وعلیکم السلام۔ دلجوان بیا۔ جوڑ ئے، شر جوڑ ئے۔ نند۔ ہاں دلجوان، ہیریں؟ مرچی من باز مجبوراں، من تئی کرا اتکگاں، من ءَ نا مکن ئے۔ بگوش بی، ہبر چی ایں؟ ہبر ایشیں واجہ، من ءَ مرچی مجبوری ءَ گتا، من سک مجبوراں، من تئی در ءِ دپا اتکگاں، من ءَ چیزے زر لوٹی۔ چکا زر باریں؟ واجہ 50,000۔ منا معاف کن دلجوان، دوشی تو منی کرا بتنتے بلکیں من راہ کشتگا۔ سوبی 45,000 چکانی ماتارا داتا۔ شتاں سورے جنینگا۔ شریں واجہ، نوں من ءَ اجازت بدے۔ دلوش نشتے، چاہ آپے وارتینت۔ نا وشیں واجہ، مہربانی۔ ابا، ابا، من تئی زراں چہ 60,000 روپی بزوری موٹر سائیکلے بگری؟ او ابا، برو بزو، برو بگر۔ واجہ تئی ملامت نہ ایں۔ اے منی وتی کرتگیں کاراں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ منا توکا توار نہ کنئے؟ واجہ تئی وتی گسیں، توار کنگے لوٹی تو وت بیا۔ اڑے دلوش، بدے حالا مرچی نہ کریمے، نہ پوڈرے، نہ ترا سیاہ پسی مودے سرا ایں، تو چو پریشان ئے چیا؟ چے بوشی رحمت، ما وتی چکانی سرا ظلم، باز ظلم کرتا۔ ما وترا کدی پیر نہ گوشتا۔ مرچی من باز وش بوتوں کہ تو وتی کرتگیں غلطیاں چہ پشومان ئے۔ بلے بگو ہبر چی ایں؟ رحمت جان، تو و زان ئے منی گس وامانی چیر ءَ۔ ما اگاں باندا عبداللہ پیسہ نہ داتا، منی گسا کالی کا۔ تو بارے چکا زر وام دارے؟ رحمت جان، 50,000 آں۔ من نزانی اے پیرا سریا 50,000 کجا چہ بیاری۔ من پمیشکا تئی کرا اتکوں کہ تو دست مدتی یے بکنے منا۔ 50,000 و منی کرا نے۔ 12,000 ہا۔ اگیں تئی کارے در کئے۔ ما زانت کہ رحمت جان، اے بے کسی ءِ دورا منا یکے تو منع نہ کنئے۔ من زاناں کہ 12,000 آں گوں تئی کار و شر نہ بی، بلے منی کرا اشیاں چہ گیشتر حرامیں۔ چو مگو رحمت جان، منا شرمندگ مکن۔ تو کمے نند، من ہنو زراں کاراں۔ او۔ اشاں وام مہ سمجھ۔ او رحمت جان، منی کوپگ تئی احسانانی چیرا چیر ترتگاں۔ سنگت گوشے پدا احسان ءَ بھی ہبر کنے۔ رحمت جان، نوں ما رئیں۔ وشیں۔ وش واجہ۔ وشیں واجہ۔ اللہ ءِ میارے۔ او اڑے او، اے ملکے وا۔ کدی بچار ادا بم دھماکہ سرا چار کس مرتا، کدی بچار ادا خودکش حملہ ویگے چار کس مرتا، کدی بچار مردمانا گولی سرا کشگے آں۔ آ سری لنکا ٹیم لیب واسطہ اتکا، آئی را بھی شے وا، آئی سرا بھی حملہ کتے، آئی تو کبھی چار پولیس والا مو۔ یہ پولیس والا نی چے قصور اڑے؟ اے ملکے وا میں۔ اے ملک کے نہ شادی کور ہے یار۔ تو مرگ ءِ حالاں بل، شریں حالے تو بگوش۔ شریں گپے بی من شمارا گوشی۔ شے گوشدار ہیں۔ سیٹے ءِ چکے بیمار ہیں، گردہ ای خراب ہیں۔ کسے کہ آئی ءَ را وتی گردہ ءَ داں، 70,000 روپیہ آئی ءَ را گردہ ءَ دئیگ۔ نی غریبے بہ بیت، آئی ءَ بزگ 70,000 روپیہ کو انچے کاری۔ ابا؟ ہاں؟ خیر ہے؟ خیر ہے، ما ہوٹل ءَ چہ آیاں۔ ہوٹل ہوٹل ءَ چاہ ورگ ءَ شتوں۔ بلے دست دیم شودی دم برتگوں کمے۔ ابا۔ جی۔ من ناکو رحمتی کرا روگاں۔ کارے ہستے کسانے۔ شر ہے نا؟ جی ابا۔ السلام علیکم۔ وعلیکم سلام۔ ہاں واجہ، فرمائیں۔ واجہ، منا پونے کنگی ایں۔ بگوش نمبر ءَ۔ واجہ، نمبر ایش ایں۔ ہاں واجہ۔ ہیلو، السلام علیکم۔ یہ اخبار میں آپ نے جو اشتہار دیا ہے، آپ کو اپنے بیٹے کے لیے گردے کی ضرورت ہے، تو میں اس کے لیے تیار ہوں۔ جی، میری عمر جو ہے 50 سال ہے۔ نہیں، پھر بھی میں جو ہے 50 سال ہے، مگر جوان لگتا ہوں۔ یہ جی 50 سال ہے، مگر آپ ایک مرتبہ دیکھ تو لیں مجھے۔ نہیں، ہیلو، آپ چکہ بوتا واجہ؟ 10 روپیہ۔ واجہ، ہیریں تو پریشان ئے؟ بس ہیریں، ہیریں۔ یس۔ السلام علیکم۔ سعید تو؟ السلام علیکم۔ جی ہو ڈاکٹر صاحب، من۔ نند سعید۔ سنائیں بارے سعید، تئی ٹرائل بیگے ہاں؟ ڈاکٹر صاحب، ٹرائل باندے ہیں۔ شاہ صاحب، آپ اسے جانتے ہیں؟ بہت ہی اچھے گول کیپر ہیں۔ ہمارے پاکستانی ٹیم کو ایسے پلیئر کی بہت ضرورت ہے۔ اور میرے بیٹے کو گردے کی بہت سخت ضرورت ہے، اور یہ بندہ اپنا گردہ دینے کے لیے تیار ہے۔ چی؟ چی کنگا روگے تو؟ شاہ صاحب، if you don't mind, 2 منٹ مجھے دیں گے، بات کر لوں ان سے۔ کیوں ڈاکٹر صاحب، خیریت تو ہے؟ مجھے اس سے کچھ بات کرنی ہے۔ اوکے ڈاکٹر صاحب۔ بچار سعید، تو انگا جوان ئے۔ تئی دیم ءَ یک مزنیں زندگی ایں۔ اگاں تو وتی اے گردہ بہا کو، تو زندگی بھر تو فٹبال لیب کت نہ کنے۔ تئی کرا ٹائم ءَ بسونچ، شری ءِ سرا بسونچ۔ واپا بیا من ءَ جواب دے۔ وشیں ڈاکٹر صاحب، منا اجازت دے، من ترا رندا جواب دیں۔ کیا ہوا؟ اگر تمہیں زیادہ پیسوں کی ضرورت ہے تو میں 50,000 کی جگہ 1 لاکھ دوں گا۔ مجھے صرف 50,000 چاہیے، 1 لاکھ نہیں۔ پھر تم کل آؤ گے نا؟ نہ کنتیں گوں کسا وفا زندگی، نہ کنتیں گوں کسا وفا زندگی۔ منا بارت باریں کجا زندگی، منا بارت باریں کجا زندگی۔ نہ کنتیں گوں کسا وفا زندگی، نہ کنتیں گوں کسا وفا زندگی۔ ہر کسا وارتا سوگند ہمراہی ءَ۔ ہر کسا وارتا سوگند ہمراہی ءَ۔ ہر کسا گوں بوتگ دگا زندگی، ہر کسا گوں بوتگ دگا زندگی۔ منا بارت باریں کجا زندگی، منا بارت باریں کجا زندگی۔ نہ کنتیں گوں کسا وفا زندگی، نہ کنتیں گوں کسا وفا زندگی۔ سعید، آخر تم آ ہی گئے۔ Thank you so much, a lot of thanks. ہاں بارے سعید، تو چے سوچتا؟ ڈاکٹر صاحب، مرچی مئے پس ءِ دیما ہما کندگ ظاہر نہ بئیگ ءَ انت۔ ما سک باز پریشان ایں ڈاکٹر صاحب۔ مئے گس وامانی دیم ءَ۔ اے بچے واسطہ شرمیں گپے کہ آئی ءِ پس وتی گردہ ءَ بہا بکن۔ بس زانیں کہ ما وتی گردہ ءَ بہا بکنیں، فٹبال لیب کت نہ کنیں ڈاکٹر صاحب۔ ویسے بھی پاکستان ءِ عظیم فٹبالر چے کنگ ءَ؟ کسے شربت بہا ءَ تو کسے پشری ءَ مزدوری کنگ ءَ۔ انی زاگ نان ورگ ءَ محتاج ءَ ڈاکٹر صاحب۔ من وتی گردہ ءَ وتی پس براس ءِ خاطرا بہا کنگ ءَ ڈاکٹر صاحب۔ پس براس ءِ خاطرا۔ منا وتی گردہ وتی پس براس ءَ چہ دوستر نہ ڈاکٹر صاحب، دوستر نہ۔ اگاں سعید تو راضی ئے تو منا چے اعتراض ایں؟ ٹھیک ہے شاہ صاحب، ہم اسے داخل کر دیتے ہیں، انشاءاللہ کل صبح آپریشن ہوگا۔ منی سعید جان۔ منا ببخش، منا ببخش سعید جان، من تئی ہچ کارا نیتوں، تئی ہچ کارا نیتوں۔ دلا بدار دلوش، دلا بدار، اللہ خیر کن۔ بھائی صاحب، کیا آپ ہی سعید کے والد صاحب؟ ہاں، میں ہی اس کا بدنصیب باپ ہوں۔ آئیں، بیٹھ جائیں۔ میں سعید کا بڑا شکر گزار ہوں کہ اس نے میرے بیٹے کی جان بچائی، اور مجھے یہ بھی پتا ہے کہ وہ پھر کبھی کھیل نہیں سکے گا۔ بٹ don't worry, یہ میرا آپ سے وعدہ ہے کہ میں اس کو ایک اچھی سی نوکری دوں گا۔ It's my promise. اور یہ 50,000 روپے سعید کے لیے۔ منا مدام گوشتگی گوشی، اے بے زبانیں مرگا مہ مڑین۔ پادا سعید۔ پادا سعید، مئے مرگا نہ میڑینی۔ مئے مرگا نوں کدی نہ میڑینی۔ بس، بس، طاہر جان، بس۔ اللہ خیر کن، اللہ خیر۔ بس کن طاہر جان۔ منی جان، بس۔ اللہ خیر کنت۔ اللہ خیر کنوک، اللہ خیر کنت انشاءاللہ۔ بس۔ بس طاہر جان۔ دلوش، سعید جان ءَ ہوش آیگ ءَ ایں؟ مرے ڈاکٹر ءَ چاریں کئے۔ واجہ شما دلجاپ کنے، رپورٹ وغیرہ سجیں صاف آں۔ انشاءاللہ یک ہفتگے توکا ما اشرا چھٹی دیں۔ وشی واجہ۔ وش۔ اللہ حافظ۔ دلوش، تئی گوما گپے کناں۔ تئی دوئیں بچکاں وتی زاماس کناں، بلے ترا اعتراض تو نہ نا؟ منا اعتراض نہ، جمعہ خان منا اعتراض نہ۔ منا سجناں چہ مزنیں خوشی ہمے بی منی بچانی آروس بی بی۔ منا اعتراض نہ۔ پت ءِ پیرن لولی ءَ دزاں با کناں، پستہ و بادام کناں۔ ہاں۔ ترا اے میدان ءِ توکا گردن کپ بی، بلے میدان ءَ یل نہ داں، نہ رو۔ ما جوڑ و ڈڈو، محمد تو مگو وتیاں، تو پدا وتی۔ محمد نہ۔ ما جوڑ و ڈڈو رحمت، تو بگو وتی پدا نہ انت و نصیحت گون آتگے۔ ایکشن پکا، ریڈی؟ ایکشن۔ ریڈی۔ ریڈی۔ اڑے گمبو تو شو۔ ان جی پھر بہ میں نے جی ٹریننگ کریا۔ ان جی پھر بہ میں نے جی ٹریننگ کریا۔ ان جی پھر بہ میں نے جی فوجی ٹریننگ کریا۔ پھر بہ میں نے جی ٹریننگ کریا فوجی۔ ان جی پھر بہ میں نے جی فوجی ٹریننگ کریا۔ ان جی پھر بہ میں نے بیا۔ ان جی پہ بہ میں نے جی فوجی ٹریننگ کرے۔ ان جی پہ بہ میں نے جی فوجی ٹریننگ کرے۔ ان جی پہ بہ میں نے جی فوجی ٹریننگ کرے۔ جیڑو ککڑے جیڑو مالک۔ نیکیاں مکا، نیکیاں مکا۔ سوری۔ نیکی پکا، نیکی پکا۔ زیرا، خالی مکان، خالی مکان، نیکی وتی باردار مکان۔ بدے۔ بگوش بے ہبر چی اے؟ تو ما چینچو روچ ءَ رند منی کرا اتکگئے، وتی ہبراں بگو، چے مسئلہ چی ہبرے؟ اچھا، باز ویٹ۔ چی اے؟ بس۔ استاد ناکو شما پتہ۔